أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. التعجب. بۇ تەئەججۇبنىڭ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. تەئەججۇب. يەنى گەپ قىلغان ئادەم ھەيران قالغانلىقىنى بىلدۈرىدىغان، ئاجايىپ ئىشكەنغۇ دەپ شۇ ئىشنى بىلدۈرىدىغان ئەرەب تىلىدا مەخسۇس بىر سىيغە بار. ئەمما ئۇ گەپنىڭ ئىچىدە ھەيران قالدىم دېگەن گەپ چىقمايدۇ. شۇ سىيغىنى، شۇ قېلىپنى ئىشلەتسە، ئۇ ئادەم، ھە، ما ئادەم ھەيران قاپتۇ مانى دەيدىغان بىر سىيغە بار، ئىككى دانە. مانا مۇشۇنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئەپئەلە تەئەججۇب، تەئەججۇب دەيدۇ. تەئەججۇبنىڭ ئىككى پېئلى، پېئلە تەئەججۇب دەپ. بۇ ئىككى پېئىل. مانا مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا توختىلىمىز دەيدۇ. بأفعل انطق بعد ما تعجبا أو جئ بأفعل قبل مجرور ببا. تەئەججۇبا ئانىدا. وتلو أفعل انصبنه كما أوفى خليلين وأصدق بهما. ئەپئەلە بىلەن سۆزلىگىن سەن، مانا مادىن كېيىن سۆزلە نېمىنى؟ تەئەججۇبنى، ھەيراننى. يەنى ھەيران قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە سەن مادىن كېيىن، مانا مادىن كېيىن ئەپئەلەنى سۆزلە. يەنى ئەپئەلەگە چۈشۈرۈپ، ئۇنىڭ بېشىغا مانى ئەكىرىپ، مۇشتاق نېمە قىلغىن؟ سۆزلىگىن. ياكى بولمايدۇ، كەلتۈرگىن سەن ئەپئەلنى، ياكى بولمايدۇ، كەلتۈرگىن سەن ئەپئىلنى زىر ئوقۇلغان ئىسىمنىڭكى ئالدىدا با بىلەن. مانا با بىلەن زىر ئوقۇلىدۇ بىر ئىسىم. شۇنىڭكى ئالدىدا ئەپئىلنىچۇ نېمە قىلغىن؟ ئۇنىچۇ كەلتۈرسەڭ، سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر ئىشنىڭكى ھەيران قالدى دېگەنلىكىنى نېمە قىلىدۇ؟ بىلدۈرىدۇ دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، تەئەججۇبنىڭكى پېئلى ئەرەب تىلىدا ئىككى. بىرسى ئەپئەلە، يەنە بىرسى ئەپئىل بىھى دېگەن مۇشتاق نېمە بولىدۇ؟ سىيغىچۇ بولىدۇ. ئەمدى بۇ تەئەججۇب دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە يوق، ما كەلىمىنىڭ كالامنىڭ ئۆزىدە. ئەمما شۇنى بىلدۈرگەن، شۇنى شۇنداق دېگەن بولسا، ھە، ما ئادەم ھەيران قېپتۇ دېگەن گەپ. مەسىلەن، ما أحسن زيدا دېگەن نېمە دېگەن گەپ؟ زەيد ئەجەب چىرايلىق بولۇپ كېتىپتۇ دېگەن گەپ. ئەجەب دەپ بىز ئۇيغۇر تىلىدا چىقىدۇ، ئەمما مانا ئەجەب چىرايلىق بولۇپ كېتىپتۇ دەيمىز بىز ئۇيغۇر تىلىدا. ئەمما ئەرەب تىلىدا ما أحسن زيدا دېگەن گەپ. ما أحسن زيدا دېگەن گەپ دېگەن ئادەمنىڭ ئۆزى زەيدنىڭكى گۈزەللىكىدىن ھەيران قېپتۇ دېگەننى بىلدۈرىدۇ. مانا مۇشۇ يەردە دەيدۇ، ئاشتاق ئىش بولغان بولسا، سەن ئەپئەلە ۋەزنىگە بىنائەن، ئەپئەلە ۋەزنىگە بىنائەن، ئاشۇ نېمىنى چىقىرىسەن، ئەھسەنى. ئەھسەنى چىقىرىپ، ئۇ نېمىدىن كېيىن كېلىدۇ؟ ما دېگەن نەپىدىنچۇ، كېيىنچۇ كېلىدۇ. مانا بۇ بىر سىيغە. يەنە بىرسى ئەپئىل بىھى. يەنى ئەپئىلنى سۆزدە كەلتۈرسەڭكى، بانىڭكى ئالدىدا. يەنى با مەجرۇر. مەسىلەن، نېمە دەپ؟ أحسن بزيد دەيدىغان گەپ. أحسن بزيد دېگەن گەپ، ئەجەب چىرايلىق بولۇپ كېتىدۇ ما زەيد ياكى ئەجەب چىرايلىق بولۇپ كېتىپتۇ ما خېنىم دېگەن گەپنىڭكى ئۆزىدە أحسن بفلان دەپ مۇشتاق نېمە قىلىمىز دەيمىز. بۇنىڭ بىلەن تەئەججۇبنىڭكى ئىككى پېئىلنىڭكى ئىشلىتىش شەكلى نېمە قىلدى؟ مۇشۇنىڭ بىلەن بولدى ئەمدى. يەنى ئىككى دانە نېمە باركەن؟ سىيغە باركەن. بىرسى ما ئەپئەلە. ئۇنىڭ ئارقىدا ئاندىن كېيىن ھېلىقى ئىسىمنىڭ ئۆزى زىبەر ئوقۇيدىكەنمىز، تۆۋەندە كېلىدۇ. يەنە بىرسى ئەپئىل بىھى دەپ، ئەپئىل ئەمىر پېئىل. ئەمىر پېئىل بولۇپ شەكىلدە، بۇنىڭكى ئارقىدا ئاندىن كېيىن با كېلىدۇ، بانىڭكى ئالدىدا ئاندىن كېيىن ئەپئىل دېگەن ئەمىر پېئىلنىڭكى سىيغىسى دەيمىز. بۇ چاغىمىزدا ئۇ تەئەججۇبچۇ پېئىلچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مەسىلەن، أحسن بزيد دەيدىكەن ئەرەبچىدە. أحسن بزيد دېگەن گەپ ئەسلى گۈزەل قىل زەيدنى دېگەن گەپ بولۇپ بىز تەرجىمە قىلىپ قالساق. لېكىن بۇ ئۇنداقچۇ ئەمەس. بۇ ئۇنداق ئەمەسكى، يەنى ئەجەب چىرايلىق بولۇپ كېتىپتۇ ياما زەيد دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ما أحسن زيدا وأحسن بزيد دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنىڭكى تەركىبىنى نېمە دەپ قىلىمىز؟ ھە، بۇنى بىلىشىمىز كېرەك. ئۇنداق بولغاندىكىن، ما أحسن زيدا دېگەندە، ئەنە ما دېگەن ھەرپ نەپى. ھەرپ نەپى بولىدۇ. نېمە؟ نېمە ئۇ؟ شەي ئىسىم. ما دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە بولىدۇ ئۇ؟ مانا بۇ ھېلىقى ما أحسن زيدا نېمىمۇ چىرايلىق قىلغاندۇ ئۇ نەرسە زەيدنى دېگەن گەپ بولىدۇ. بۇ ما دېگەن ئىستىپھام. ئىستىپھام بولسىمۇ أي شيء دېگەن گەپ بولىدۇ. أي شيء دېگەن ۋاقىت ئۆزىدە بۇ مۇبتىدا بولۇپ، أحسن زيدا ئۇنىڭكى خەبىرى بولۇپ، أحسن پېئىل زىمىر پائىل، ئۇنىڭ تەستىكى زىمىر ماغا يېنىپ، ئۇنىڭدىكى زەيدنىڭكى نېمىسى ئېرابى نېمە دەيمىز ئۇنى؟ مەپئۇل. شۇ نېمە قىلىمىز ئۇنى دەيمىز. ئەمدى، يەنى أي شيء أحسن زيدا. قايسى نەرسە گۈزەل قىلدى ئۇ نەرسە زەيدنى دېگەن گەپ بۇ. نېمە دېگەن گەپ؟ يەنى ھەيران قالدىم. ئەجەب چىرايلىق بولۇپ كېتىپتۇ دەيمىز ئەمدى. ئەمدى أحسن بزيد. أحسن بزيد دېگەن ۋاقىت ئۆزىدە، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ نېمىمۇ چىرايلىق قىلدى مانا زەيدنى دېگەنچۇ گەپچۇ بولىدۇ. ئەمدى أحسن بزيد دېگەن ۋاقىت ئۆزىدە نېمىمۇ چىرايلىق قىلدى، ئەجەب چىرايلىق بولۇپ كېتىپتىغۇ زەيدىناخۇن دېگەن گەپچۇ بولىدۇ. ئەپئىلنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى ئۆزى ئۇ ئەمر بولسىمۇ، لېكىن شەكىلدە ئۇنىڭكى مەنىسى نېمە ئۇ؟ ئۇنىڭكى مەنىسى ئەمر. نېمە؟ پېئىل. ئۇ نېمە بولىدۇ؟ أحسن پېئىل، ئۇ بزيد دېگەن ئۇنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ ئۇ مەپئۇلچۇ بولغان بولىدۇ. مۇشۇنداق دەپ نېمە قىلىمىز ئۇنىڭغا؟ قارايمىز. ئەمدى بۇ يەردە أحسن بزيد دېگەن ۋاقىت ئۆزىدە، أحسن بزيد دېگەن ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى تەئەججۇب، ئۇ ئەمرچۇ ئەمەس. أحسن دېگەن ۋاقىت ئۆزىدە بۇنىڭكى پائىلى، يەنى پېئىل بولغاندىكى بۇنىڭكى پائىل بولىدۇ. پائىل بولغاندىكى ب دېگەن، بزيد دېگەن ب نىڭكى ئۆزى، بۇ نېمە ئۇ؟ ئاش أحسن دېگەن پېئىلنىڭكى نېمىسى ئۇ؟ پائىلى. يەنى أحسن زيد دېگەن گەپ. يەنى زەيد ئەجەب چىرايلىق، چىرايلىق قىل دېگەن گەپ، يەنى زەيد ئەجەب چىرايلىق بولۇپ كېتىپتۇ دېگەن بۇ گەپ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بانىڭكى ئۆزى نېمە ئۇ يەردە زىيادە. بانىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ئوشۇق دەيمىز. ئەمدى بۇنى نېمە ئۈچۈن پېئىل دەيمىز دېسە، ئۇنىڭ پېئىل ئىكەنلىكىدە، مانا باشقا يەرنىڭ ئۆزىدە بۇنى نۇنۇ ۋىقايە ۋە بەزى بىر نەرسە كېرەكلەرچۇ كىرىدۇ. شۇنىڭغا قاراپ بىز بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى پېئىل دېيىشىمىز سەۋەبچۇ شۇ. ئەمدى ئەپئالنىڭكى ئەگەشكۈچىسىنى زىبەر قىلغىنسەن، ئۇنىچۇ زىبەر قىل. مانا، ما أحسن زيدا. ما أحسن زيدا گە نېمە قىلدۇق؟ ئەنە ئەگىشىپ كەلدى. زەيد، ئۇنى نېمە قىلدۇق؟ ئەنە زيدا دەپ نېمە قىلدۇق؟ ئۇنى زىبەرچۇ قىلدۇق. ما أوفى خليلين وأثق بهما دەپتۇ. مانا، ما أوفى دېگەن نېمە؟ مانا أوفى دېگەن نېمە ۋاپادار قىلغاندۇ مېنىڭكى ئىككى سىرداش دوستۇمنى. ۋە نېمىمۇ راستچىل قىلغاندۇ بۇ ئىككى تال دوستۇمنى دېگەن. ئەجەب راستچىل بولۇپ كېتىپتۇ، ما ئادەم ئەجەب ۋاپادار بولۇپ كېتىپتۇ دېگەن گەپ. دېگەندىكىن، مانا مانىڭكى ئۆزى، بۇ يەردە أي شيء بولدى، أوفى ئۇ پېئىل بولدى، ئۇنىڭ تەستىكى زىمىر ماغا يېنىپ، خليلي، يەنى تەسنىيە بولدى. تەسنىيە بولغان نۇننىڭ، ئىزاپەتنىڭ جەھىتىدىن نۇن كېتىپ قالدى، شۇڭا تەسنىيەنىڭ ئۆزى نەسب جەرلىك ھالەت يا بىلەن بولدى يەنى. بۇنداقچۇ بولىدۇ. وأثق بهما شۇ. نېمىمۇ راستچىل قىلغاندۇ بۇ ئىككىيلەن دېگەن گەپ ئەمدى. وحسب ما منه تعجبت استبح، إن كان عند الحذف معناه يضح. ۋە بىر نېمەسىنى چۈشۈرۈشنىكى، ئۇنىڭدىن سەن ھەيران قالدىڭ. مەسىلەن، ھەيران قالغان نەرسىمىز زەيد. شۇ زەيدنى چۈشۈرۈۋېتىشنى سەن نېمە قىلغىن، ئۇنى مۇباھ سانا. يەنى ئۇ نېمە ئۇ دۇرۇس. نېمە ئۇ دۇرۇس. مەسىلەن، ما أحسن زيدا دېگەن ما أحسن دەپ قويساڭ، مەسىلەن، ئانداق كېلىۋاتقان يەرنىڭ ئۆزىدە مۇنداق ھەممە ئادەم قارىسا، ما أحسن دەپ قويىدىغان گەپ. ما أحسن دېگەن گەپ زەيد بولغاندىكى، كېلىۋاتقاندىكى زەيدنى نېمە قىلدى، ئايەردە بىلدۈردى. مەن بۇنداق بىر ئىشنىڭ ئۆزى نورمال سۆزدىمۇ ھەم شېئىرلاردىمۇچۇ بار. ئەگەر بولسا، چۈشۈرگەن ۋاقتى ئۆزىدە شۇ ئۇنىڭ مەنىسى تەئەججۈپ قىلغانلارنىڭكى مەنىسى ئاشكارا بولسا. يەنى سەن ئايەردە زەيدنى چۈشۈرۈۋاتساڭ، ئاشۇ يەردە زەيد چۈشۈپ كەتتى دېگەن گەپنىڭ ئۆزى ئايەردە ئاشكارا بولغان بولسا، ئۇ يەردە قەرىنە بىلدۈرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ھېلىقى زەيدەن دېگەن ھەيران قالىدىغان ئىسىمنى چۈشۈرۈۋاتساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولغان بولىدۇ؟ مانا دۇرۇسچۇ بولغان بولىدۇ. بۇ نېمە ئۇ دۇرۇس. مەسىلەن، أحسن بزيد دېگەن يەرنىڭ ئۆزىدە أحسن دەپ قويۇپ، بىنى بىزەيدىن دېمىسەڭمۇچۇ بولىدۇ. مەسىلەن، قۇرئانى كەرىمدىچۇ بار. ئەسمى بىھىم ۋە ئەبسىر. ئەسمى ۋە ئەبسىر بىھىم دېگەن گەپ. مانا بىھىم دېگەن گەپ ئاشۇ ئەنئەنىگە چۈشۈپ كەتتى، يۇقىرىقى ئانىغا ئەتىپ بولغاندىن كېيىن دەيمىز. نېمىمۇ بەك ئاڭلايدىغان بولۇپ كەتكەندۇ بۇلار؟ نېمىمۇ بەك كۆرىدىغان بولۇپ كەتتى دەپ ئاللا تائالا بۇ مەسخىرە قىلىپ دەۋاتقان گەپ كاپىرنى. وفي كلا الفعلين قدما لزما. ھە. وفي كلا الفعلين قدما لزما منع تصرف بحكم حتما. ئەمدى مۇشۇ ئىككىلا پېئىلدا قەدىمدىن تارتىپ، قەدەمەن ياكى قەدۇمەن، قەدەمدىن تارتىپ، يەنى بۇرۇندىن تارتىپ، بۇرۇندىن تارتىپ، مانا لازىم كەلدى تەسەررۇپنى توسۇش. بىر ھۆكۈم بىلەنكى ۋاجىپ قىلىندى ئۇ ھۆكۈمنى. ئەمدى ئىككى دانە پېئىل. ئىككى دانە پېئىل بولغاندىكى پېئىل دېمەك، مازى، مۇزارى، ئەمر بولدى دېگەن گەپ. بۇ نېمە بولىدۇ؟ ئۇ بىر پېئىل بولۇشنىڭ ئىپادىسى بۇ. بۇ ئەپئەلە، ما ئەپئەلە، شۇنىڭدەك ئەپئىل بىھى دېگەن ئىككى پېئىل بولغان بولدى. ئىككى پېئىل بولغاندىن كېيىن بۇنىڭكى مۇتەسەررىپ بولمىغان جامىت پېئىل. جامىت پېئىل بولۇپ، بۇنىڭكى جامىت ئىكەنلىكى يېڭى زاماندىكى ئەمەس، بۇرۇنقى زاماندىكى ئۆلىمالىرىمىزنىڭ ئۆزى بۇنى تەسەررۇپ قىلساڭ قەتئىي نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ. مانا ما ئەپئەلەدە مازىدىن غەيرى ئىشلىتىلمەيدۇ. ئەپئىل بىھىنىڭكى ئۆزىدە مانا ئاشۇ ئەمرنىڭ باشقىسى ئىشلىتىلمەيدۇ دەپ ئاشۇنداق نېمە قىلىقلىق، ئۇنىڭغا ھۆكۈمچۇ قىلىقلىق. ئۇنداق بولغاندىكىن بىز بۇنى ئۇ ھېلىقى مۇزارىسى ياكى مازىسىنىڭكى نېمىسى مۇزارى ياكى ئەمرى. ئەمر بولغان بولسا ئۇنىڭ مازىسى نېمىنى ئەكەلسەكچۇ بولمايدۇ. مەسىلەن، نېمىدە؟ ما يۇھسىنۇ زەيدەن. ئۇنداق كەلمەيدۇ. ياكى بولمايدۇ. ئەھسىن بىزەيدىن دېگەن يەرنىڭ ئۆزىدە مازىنى كەلتۈرۈپ ئەمر بولغاندىكىن دەپ، ما ئەھسەنە بىزەيدىن دېگىلى بولمايدۇ. ئەمدى ما ئەھسەنە بىزەيدىن دېگەن باشقا تەئەججۈپ ئەمەس، باشقا مەنىدە كېلىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە. وصغهما من ذي ثلاث صرفا قابل فعل تم غير ذي انتفاء وغير ذي وصف يضاهي أشهلا وغير سالك سبيل فعلا. سىيغە چىقارغىن سەن شۇ ئىككى پېئىلنى ئۈچ ھەرپلىك پېئىلدىن. ئەمدى بۇ تەئەججۈپنىڭ ئىككى پېئىلى سۇلاسى مۇجەررەتتىن ئىبارەت بولغان بۇ پېئىللاردىنچۇ چىقىدۇ. سۇلاسى مەزىد، رۇبائىي، رۇبائىي مەزىدتىن چىقمايدۇ. بۇنىچۇ بىلىۋال. كى، ئۇ ئۈچ ھەرپ پېئىل نېمە ئىدى؟ سۇررىپا ئىدى. تەسرىپ قىلىنغان ئىدى. يەنى نېمە قىلىنغان؟ مازى مۇزارى چىققان، ئەمر چىققان. مانا مۇشۇنداق پېئىللارنىڭكى ئۆزىدىن چىقىرىلىدۇ. ئەمما ئۇ پېئىلنىڭكى ئۆزى تۆت ھەرپ بولۇپ قالغان بولسا ياكى ئۈچ ھەرپ بولسىمۇ تەسرىپ قىلىنمايدىغان پېئىل بولۇپ قالسا، مەسىلەن، ئەسا، كادە، نىئمە، بىئسە دېگەننىڭ ئۆزى پېئىل بولسىمۇ، ئۇ مۇتەسەررىپ بولمىغان نېمە ئۇ پېئىل. ئۇ نېمە ئۇ؟ جامىت پېئىل. مانا بۇلاردىن نېمە چىقمايدۇ؟ مانا تەئەججۈپ پېئىلىچۇ چىقمايدۇ. مانا بۇ ئۈچ ھەرپ بولۇش بىر شەرت. ئىككىنچىسى مۇتەسەررىپ بولغان پېئىل بولۇشى كېرەك. تۆتىنچىسى پەزلنى ئىرادە، قوبۇل قىلغان بولۇشى كېرەك. يەنى ئۇ پېئىلنىڭ ئۆزى ئارتۇقلۇقىنى، يەنى ئۇ پېئىلنى بىلدۈرگەن مەنانىڭ ئۆزى ئارتۇقلۇقىنى، يەنى ما ئىش مانداق بولدى، مانىڭدا مانداقراق بولدى، مانىڭدا مانداقراق بولدى دەيدىغان ئەپزەللىك مەنىسىنىڭ ئۆزىنى، زىيادىلىك مەنىسىنىڭ ئۆزىنى قوبۇل قىلغان بولۇشى كېرەك. ئەگەر ئۇ مەنىنىڭ ئۆزى ئۇنداق مانداقراق دېگەن گەپنىڭكى ئۆزىنى قوبۇل قىلمىسا، بۇنىڭدىن تەئەججۈپ پېئىلى چىقارغىلى بولمايدۇ. مەسىلەن، نېمە دەيمىز؟ مەسىلەن، ئۆلدى، ئۆلىدۇ، ئۆلمەك، ئۆلگىن دەپ ئاشتاق پېئىل كېلىدۇ. ئەمدى بۇ پېئىلنىڭكى ئۆزىدە، ئەمدى بۇ يەردە سۇلاسى مۇجەررەت، ئۇ مۇتەسەررىپ پېئىل بولسىمۇ، لېكىن بۇنىڭكى مەنىسى تەپزىللىك يوق. مەسىلەن، نېمە دەيمىز ئۆرپ-ئادەتتە؟ ما ئادەم بەكرەك ئۆلگۈچى. ئا ئادەم بوشراق ئۆلگۈچى. ما ئادەم بوش ئۆلۈپ قاپتۇ. ئا ئادەم بەك ئۆلۈپتۇ دېگىلى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق پېئىللارنىڭ ئۆزىدىن نېمە قىلغىلى بولمايدۇ؟ ئۇنى تەئەججۈپ پېئىلىچۇ چىقارغىلىچۇ بولمايدۇ. ما ئەماتە زەيدەن. دەپ ئۇنداق چىقىدۇ. نېمانداق ئۆلتۈرگەندۇ بۇ زەيدنى، ھەيران قېلىپ قالدىم، ئەجەب ئۆلتۈرۈۋېتىپتۇ دېگەنچۇ بولمايدۇ. ئاندىكى كى، ئۇ ئۈچ ھەرپ پېئىل نېمە ئىدى؟ ئۈچ ھەرپ ئىسىم. تەممە. تامام بولغان پېئىل بولۇشى كېرەك. يەنى ئەپئال ناقىس بولماسلىقى كېرەك. يەنى مۇبتىدا خەبەرگە كىرىدىغان ياكى پائىل ياكى مەپئۇلنى زىبەر قىلىدىغان، پائىلنىڭ ئۆزىنى پەش قىلىپ، مانا مۇشۇنداق پېئىل بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ پېئىلدىن نېمە چىقىرىلىدۇ؟ تەئەججۇپ پېئىلى سىيغە قىلىپ چىقىرىمىز. ئەمما تام پېئىل بولمىسا، تام پېئىل بولمىسا ئەپئال ناقىس. ئەپئال ناقىسنىڭكى پېئىللىرىدىن بۇنىڭدىن تەئەججۇپ پېئىلى چىقارغىلى. يەنە بىرسى ئاندىن كېيىن ئىنتىپانىڭكى ئىگىسىنىڭ غەيرى بولسا، يەنى ئۇ پېئىلنىڭ ئۆزى يوق دېگەن مەنىنى بىلدۈرمەسلىكى كېرەك. ئەگەر ئۇ پېئىلنىڭ ئۆزى يوق دېگەن مەنىنى بىلدۈرۈپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ پېئىللاردىن، مانا، ئەپئال تەئەججۇپنىڭ پېئىلىنىڭ ئىككى سىيغىسى چىقارغىلى بولمايدۇ. مەسىلەن، ئىنتىپا دېگەن نېمە گەپ؟ ئەبا يۇبى، ئۇنىمىدى. مەنەئە يەمنەئۇ، توستى. دېگەنلىدەك ياق دېدى ياكى يوقاپ كەتتى دېگەنلىدەك مۇنداق بىر مەنىنىڭ ئۆزىدىن، بىلدۈرگەن پېئىلنىڭ ئۆزىدىن تەئەججۇپ پېئىلنىڭكى ھېچقانداق سىيغىسى چىقمايدۇ. ۋە يەنە سۈپەتنىڭ ئىگىسىنىڭكى غەيرىدىكى ئوخشايدۇ ئەشەلگە. مانا ئەشەلگە ئوخشايدىغان سۈپەتنىڭكى غەيرىدىن چىقىرىلىدۇ. غەيرىدىن. يەنى ئەشەل دېگەن نېمە؟ ئەپزەل. ئۇنىڭكى سۈپىتى، سۈپەتنىڭكى ئۆزى، سۈپىتى ئىسىم تەپزىل، ئەپئەلە ۋەزنى كەلگەن، مانا نېمە بوپتۇ؟ ۋەزنى كەلگەن سۈپەت بوپتۇ. ئۇ تەپزىل مەنىسى ئەمەس، مۇنداقراق ئەمەس. ئەمما ئۇ سۈپەتنى بىلدۈرۈپتۇ، ئەپئەل ۋەزنى كېپتۇ، مۇنداقراقنى بىلدۈرمەپتۇ. نورمال بىر سۈپەتنى بىلدۈرۈپتۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، ئاندىن كېيىن بۇنىڭدا سۈپەتتىن نېمە قىلىدۇ؟ ئىسىم، پېئىل تەئەججۇپچۇ چىقارغىلى بولمايدۇ. مەسىلەن، ئەپئەل ۋەزنىگە بىنائەن ئوخشايدىغان پېئىل قاۋۇ سۈپەت، مەسىلەن، ئەسۋەد، ئەبيەز، ئەھمەر دېگەنلىدەك بۇنداق بىر پېئىللاردىن، بۇنىڭدىن پېئىل تەئەججۇپچۇ چىقارغىلى بولمايدۇ. چۈنكى ئەھمەر دېگەن نېمە؟ قىزىل دېگەن گەپ، قىزىلراق دېگىلى بولمايدۇ. ئەسۋەد دېگەن قارا دەيمىز. ئەبيەز دېگەن ئاق. ئۇنداق بولغاندىكىن بۇ مەنىنىڭكى سۈپىتى ئىسىم تەپزىلنىڭكى سۈپىتىگە بىنائەن، ۋەزنىگە بىنائەن كەلگەن سۈپەت بولغاندىكىن بۇنىڭدىن ئىسىم تەپزىلچۇ چىقارغىلى بولمايدۇ. ۋە يەنە ئۇ ئۈچ ھەرپ پېئىلدىن مانا سىيغە چىقىرىدىغان ھېلىقى تەئەججۇپنىڭ ئىككى پېئىلى ۋە ماڭغۇچىنىڭكى غەيرىدىن ئىدى. پۇئىلانىڭكى نېمىسىگە بىنائەن؟ يولىغا بىنائەن. پۇئىلانىڭكى يولىغا ماڭغان پېئىلنىڭكى غەيرىچۇ بولۇشى كېرەك. پۇئىلانىڭكى غەيرىگە ماڭغان پېئىللارنىڭكى غەيرى نېمە بولۇشى كېرەك؟ مانا بۇنىچۇ كىرىش كېرەك. يەنى پۇئىلانىڭكى يولىنىڭكى غەيرىگە ماڭغان بولۇشى كېرەك. يەنى مەلۇم پېئىلدىن چىقىرىمىز. پېئىلى مەلۇمدىن. مەجھۇل پېئىلدىن چىقارغىلى بولمايدۇ. مەسىلەن، نۇسىرە، زۇرىبە، ئۇخىزە، ئۇلىمە دېگەن بۇ مەجھۇل پېئىللاردىن ئۇندا نېمە چىقارغىلى بولمايدۇ؟ پېئىل تەئەججۇپنى چىقارغىلى بولمايدۇ. پەقەت مەلۇم پېئىلدىن نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا مانا مۇشۇ چىقىرىمىز دەيدۇ. ئەمدى يۇقىرىدا تەئەججۇپنىڭكى پېئىلى چىقىرىدىغان مانا شەرتنىڭ ئۆزى قانچە ئىكەن؟ ئۈچ ھەرپ بولۇش، تەسرىپ بولۇش، پەزلىنى قوبۇل قىلىش، ئاندىن كېيىن تامام پېئىل بولۇش، مانا ئىنتىپا مەنىسىچۇ بولماسلىق، مانا ئەشەلنىڭكى غەيرىچۇ ئوخشاش بولۇش، مانا ئاندىن كېيىن مەجھۇل پېئىلچۇ بولماسلىق. يەتتە دانە شەرت بار. مۇشۇ يەتتە دانە شەرت تېپىلغان ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن بۇنى ئۇنىڭدىن تەئەججۇپ پېئىلنى ياكى ئەپئەلە ياكى ئەپئىل بىھى دەپ مانا ئانداق ئىشلەتسەكچۇ بولىدۇ. بولمىسىچۇ بولمايدۇ. ئەگەر بۇنداق بىر شەرتلەردىن، بۇنداق بىر شەرت بار، پېئىللارنىڭكى ئۆزىدىن بىز نېمە چىقارماقچى بولۇپ كەتتۇق؟ پېئىل تەئەججۇپ چىقارماقچى بولۇپ كەتتۇق. ئۇنداق بولسا بۇنى قانداق قىلىمىز؟ دېسە تۆۋەندە، اشدد أو أشد أو شبههما يخلف ما بعض الشروط عدما دەيدۇ. ومصدر العادم بعده ينتصب وبعد أفعل جره بالباء يجب. ۋە ئۇشتۇد ياكى ئەشەددە ياكى بۇ ئىككىسىدىكى ئوخشىشى مانا خەلىپە بولىدۇ، ئورنىدا تۇرىدۇ. بەزى شەرتلەرنىكى يوقاتتى ئۇ نېمە؟ ئۇ نەرسە. يۇقىرىدا ئىسىم تەپزىلدە، مانا پەئىل نېمىدە؟ پەئىل تەئەججۇپتا يەتتە دانە شەرت بولسا كېرەك، بولۇشى كېرەك. ئاندىن كېيىن تەئەججۇپ پېئىلنى چىقىرىمىز دېدۇق. دېگەندىن كېيىن شۇ يەتتە شەرتنىڭكى بەزىسى نېمە قىپتۇ؟ يوقاپ كېتىپتۇ. مەسىلەن، رەڭنى ئەپئەل ۋەزنىگە بىنائەن كەلگەن بىر پېئىلدىن بىر نېمە قىلماقچى ئىكەنمىز، ئۇنىڭ سۈپىتى ئەپئال ۋەزنىگە چۈشىدىكەن. يا ئىنتىپاكەن، ياكى تامام بولمىغان بىر پېئىلكەن، ياكى مۇتەسەررىپ بولمىغان بىر پېئىلكەن، يا تۆت ھەرپلىك بىر پېئىلكەن. بۇنىڭدىن بىز ئەپئال تەپزۇلنى چىقارماقچى بولساق، ئۇنىڭكى بېشىغا ئۇشتۇتنى ئەكىرىمىز. ياكى بولمايدۇ، ئۇنىڭكى ئورنىغا ئەشەددىنى ئەكىرىمىز. ياكى بولمايدۇ، بۇنىڭ ئوخشىشىنى، ناھايىتى بەك زىيادە بىلدۈرىدىغان ئەكسەر ياكى ئەزيەد دېگەن پېئىلنى نېمە قىلىمىز؟ ئۇ چاغ بۇنى ئەكىرىمىز. ئەكىرىپ، يوقاپ كەتكۈچىنىڭكى مەسدىرى، يەنى يوقاتقۇچى. يەنى يەتتە دانە شەرتنى يوقاتتى يا، يوقاتقان شۇ پېئىلنىڭكى مەسدىرى. بۇنىڭدىكى ئۇنى مەسدىرىنى ئەكېلىسىز. ئۇنى باشتا ئەشەددىنى ياكى ئۇشتۇتنى ئەكېلىسىز. ئۇنىڭدىكى ئۇنى مەسدىرىنى ئەكېلىسىز، ئۇ چاغدا ئۇ مەسدەر نېمە بولىدۇ؟ زىبەر بولىدۇ. نېمە بولىدۇ؟ زىبەرچۇ بولىدۇ. قانداق دەپ، مەسىلەن، ما ئادەم بەك ئائىلە دۆۋىلەڭشىيدىغان ئادەمكەن، مەسىلەن، دەھرەجە يۇدەھرىجۇ دېگەندە تۆت ھەرپ بولدى. ما دەھرەج دېگىلى بولمايدۇ. دېگىلى بولمىغاندا قانداق قىلىمىز؟ ئۇنىڭ بېشىغا ما ئەشەددە. شۇنداقمۇ ئەمدى؟ ياكى ئۇشتۇت بىھى. ما ئەشەددە دەھرەجەتەن. دەپ مۇنداق نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا دەھرەجەتەن دەپ، ئاي بەك ئايلىنىدۇ دېگەن پېئىلنىڭكى مەسدىرىنى بۇنى نېمە قىلىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ بۇنى ئەكىرىمىز. ما ئەشەددە دەھرەجەتەن زەيدەن. دەپ نېمە قىلىمىز ئۇنىڭدا؟ مانا شۇ دەيمىز. ما ئەشەددە دەھرەجەتەن، ما ئەشەددە دەھرەجەتەھۇ. دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ، دەيدىغان گەپ. ئەمدى ۋەما ئەشەددە ھۇمرەتەھۇ. مەسىلەن، قىزىلنى ھەيران قاپتۇ، يا قارا رەڭدىن، نېمانداق قىزىلكىدە بار دېگەن ۋاقتىمىزدا، ما ئەشەددە ھۇمرەتەھۇ ۋە ئەشتىد بى ھۇمرەتىھى دەپ، بۇنىڭكى مەسدىرىنى ئۇنى ئەكىرىمىز ياكى ئۇنىڭكى ئانى ئەكىرىمىز ياكى ئەپئىلدىن كېيىن ئۇنى، ئۇ مەسدەرنى زىر ئوقۇش با بىلەن ۋاجىپ بولىدۇ. قانداق قىلىمىز ئاندىن كېيىن؟ ئەپئەلە ما نېمە؟ ما ئەشەددە ھۇمرەتەھۇ دېمەي، ئەشتىد دېمەكچى بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئەشتىد نېمە؟ ئەشتىد بى ھۇمرەتىھى. ئەشتىد بى ھۇمرەتىھى دەپ، بانىڭكى كەينىگە ئاندىن كېيىن مەسدەرنى ئەكىرىپ، شۇ ۋاقىتتا ئۇ نېمە بولىدۇ؟ زىر ئوقۇلىدۇ. نېمانداق قىزىل بولۇپ كەتكەندۇ؟ نېمانداق ئاقىرىپ كەتكەندۇ؟ نېمانداق مانا، مانداق بولۇپ كەتكەندۇ دەپ، ئۇندىچۇ، بۇنىچۇ قوشۇپچۇ ئەكىرىمىز دەيدۇ. وبالندور احكم لغير ما ذكر ولا تقس على الذي منه أسر. ئەمدى ئەپئال تەئەججۇبنىڭكى، پېئىل تەئەججۇبنى، تەئەججۇبنىڭ ئىچكى پېئىلنىڭكى ئەھۋالى مۇشۇ. بۇنىڭدا تەئەججۇب پېئىل چىقىرىش ئۈچۈن بىر قانچە شەرت بار. يوقاپ كەتكەن ۋاقىت مۇشتاقچۇ قىلىدىغان بولدۇق. ئۇنىڭ بېشىغا، نېمىنى؟ ئەشەددەنى، ما ئەشەددەنى ياكى ئەشتىد بىھىنى ياكى ئۇنىڭغا ئوخشايدىغان ئەكىرىپ، ئۇنىڭدىكى شۇ يوقاپ كەتكەن پېئىلنىڭكى مەسدىرىنى ئەكېلىدىغان بولدۇق. ئەساسەن شۇ تەئەججۇب پېئىلنى بىلدۈرگەن بولدى. ئەمدى بۇنىڭكى قائىدىدىن باشقا بىر قائىدە چىقىپ كەپتۇ. مەسىلەن، ئاجىزلىق بىلەن ھۆكۈم قىلغىن ئانداق بىر نېمەسىنىڭ غەيرىكى زىكىر قىلىندى. يۇقىرىدا زىكىر قىلىنغان بىر قائىدە بار. زىكىر قىلغان قائىدىدىن باشقا بىر نەرسە كېلىپ كەپتۇ. قاراپ باقساق، مانا بۇ ئەپئەل ۋەزنىگە بىنائەن كەلگەن، مانا ئاشۇنداق بىر ئىسىم بولۇپ قالغان بولسا، بۇنى، مانا بۇنى ئەپئەل ۋەزنىگە بىنائەن سىيغە چىقارغىلى بولمايدۇ. ئۇنىڭ مەسدىرىنى ئەكېلىمىز دەپتۇ. ئەمما بەزى بىر شېئىرلاردا ئۇ يەر بۇ يەردە كېلىپ كەپتۇ. يا مەنپىي پېئىلنى بىلدۈرىدىغان ياكى ناقىس بولغان پېئىللارنى ئۆزى بىلدۈرىدىغان. مانا مۇشۇنداق يەرنىڭ ئۆزىدە ئاشتاقچۇ كېلىپ كەپتۇ. كېلىپ قالسا بىز نېمە دەپ ھۆكۈم قىلىمىز؟ نادىر بۇ. ئۇنى قائىدىگە چىقارغىلى بولمايدۇ. ئەرەبنىڭ ئۆزى تىلغا شۇنداق دەيدۇ، دەيمىز. لېكىن قىياس قىلما، ئانداق بىر نېمەسىكى، مانا ئۇنىڭدىن نېمە قىلىندى؟ رىۋايەت قىلىندى. يەنى ئاشۇ نادىردىن. يەنى قانداق؟ ئاشۇ شەرتى يوق تۇرغان ئىسىم پېئىل تەئەججۇب كېلىپ كەپتۇ. كېلىپ قالغان ئۆزى شېئىردا كېلىپ كەپتۇ. ئۇ يەردە بالان شائىر دەپتۇ، پۇلۇڭ پۇكۇن يەر دەپتۇ، دەپ قېلىپ قالغان بولسا، سەن ئۇنى قىياس قىلىپ، ھە، بولىدىكەنغۇ دەپ ئولتۇرۇپ، ھە، مەيلى نېمە بولسا مەيلى كېلىدۇ دەپ ئۇنداقچۇ دېۋالما. ئۇ نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ دەيدۇ. مەسىلەن، ئەرەبلەرنىڭ شۇنداق بىر ما ئەھمەقەھۇ، ئەجەب ئەخمەقكەن دەيدىغان گېپى باركەن. ھە، ئۇ چاغدا ئەھمەقە زەيدەن. زەيدنى ئەجەب ئەخمەق قىلدى دەپ. بۇ ئەخمەق ئەپئەل ۋەزنىگە بىنائەن كېلىپ، سۈپەت مەنىسىنى ئۆزىنىڭچە بىلدۈردى. بىلدۈرگەندە بۇنىڭ ئىسىم نېمە؟ پېئىل تەئەججۇب چىقمايدۇ ئەپئەلگە بىنائەن. ئەسلى نېمە چىقىدۇ؟ ما ئەشەددە ھۇمقەتەھۇ. ئەشتىد بىھۇمقەتىھى دەپ مۇنداق كېلىشى كېرەك. ئۇنداق كەلمەي، ما ئەھمەقەھۇ دەپ كېلىپ قېپتۇ. ۋاي، ئۇنداق بولسا مېنى مۇشۇنداق كەلگەن دەپ ئۇنداق قىياس قىلىپ ئۇنداقچۇ دەۋالماڭ. بۇ قىسمەن ھەۋا دەيمىز دەيدۇ. وفعلها ذا الباب لن يقدم معموله ووصفه بما لزم. وصفه بما لزم. ئەمدى ما بابنىڭكى پېئلى، تەئەججۇبنىڭكى بابنىڭكى پېئلى ھەرگىز ئىلگىرى قىلىنمايدۇ. شۇ پېئىلنىڭكى مەمۇلىنى ئا پېئىلدىن نېمە قىلماي، ئېرىلماي. بۇنى ئۇقۇپ قويۇڭ. مەسىلەن، ما ئەھسەنە زەيدەن دېگەندە، ما ئەھسەنە دېگەن ئامىل، زەيدەن دېگەن مەمۇل، مۇشۇنداق كېلىش ۋاجىپ. بۇنىڭكى يۈزىگە زەيدەننىڭكى ئەھسەننىڭ بېشىغا ئەكىرىپ، ما زەيدەن ئەھسەنە دېيىشكە بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ خاتا. ياكى زەيدەن ما ئەھسەنە دېيىش پۈتۈنلەي نېمە ئۇ؟ خاتا. بۇ دۇرۇسچۇ بولمايدۇ. ۋە بۇ مەمۇلنى ئۇلاشنى، ئانداق بىر نېمە، ماغا ئۇلاشنى نېمە قىلغان، ئۇنى لازىم قىل. بۇ ناھايىتى مۇھىم. ئۇنداق بولغاندىكىن، ما ئەھسەنە زەيدەننىڭكى ئۆزىدە ياكى ئۇ بابنىڭكى ئۇنى بابنىڭكى ئۆز، پېئىلنىڭكى ئۆزىنى ماغا ئۇلىغىن. ماغا نېمە قىل؟ ئۇلاپ. ئۇ چاغدا يەنە بىرسى مەمۇلنى تۆپىگە چىقساق بولمايدۇ، زەيدەن، ما ئەھسەنە زەيدەن دەپ. يەنە بىرسى ئاندىكى ما بىلەن ئەھسەن ئىككىسى بىر يەردە ئەكىرىش ۋاجىپ. ئۇنى ئايرىۋېتىپ، نېمە دەپ مەسىلەن، زەيدەن ئەھسەنە ما ياكى ما زەيدەن ئەھسەنە دەپ، ما بىلەن ئەھسەننىڭ ئارىسىدا زەيدنى ئەكىرىپ، بۇنى ئايرىۋېتىش قەتئىي دۇرۇس ئەمەس. ما زەيدەن نېمە ئەھسەنە دېيىش قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس دەيدۇ. ۋە يەنە شۇ پېئىلنى ئۇلاشنى، ماغا ئۇلاشنى لازىمچۇ قىل. ئۇنى نېمە قىل، ئۇنى لازىمچۇ قىل. وفسخه بظرف أو بحرف جر مستعمل دەيدۇ. لېكىن مانا شۇ مەمۇلنى ئايرىۋېتىش، زەرپ بىلەن. يەنى مەمۇل ما، ما ئەھسەنە زەيدەن دېگەندەك باشتا ما، ئۇندىن كېيىن ئەھسەن، ئۇندىن كېيىن مەمۇل كېلىدۇ. قائىدە مۇشۇ. ئۇنى ئېگىز پەس قىلىپ، مايزا مۇنداق قىلىشقىچۇ بولمايدۇ. ئەمدى دەيدۇ، ما مەمۇلنى، مۇشۇ ئەھسەننىڭكى مەمۇل بولغان زەيدەننى ئايرىۋېتىش زەرپ بىلەن. مەسىلەن، ئەھسەنە زەيدەن، زەيدنىڭ ئارىلىقىغا ما ئەھسەنە ئىندەكە زەيدەن دەپ، ئۇ چاغىمىزدا ئىندەكە كېلىپ زەرپ كېلىپتۇ. ياكى ھەرپ جەر بىلەن، مەسىلەن، ھەرپ جەر بىلەن. مانا، ئاشۇ، ما ئەپئەل بىلەن زەيدنىڭ ئارىلىقىغا بىر مەجرۇر بولغان بىر ئىسىمنى ئەكىپتۇق. ئەكەلگەن بولساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە قىلغىن، ئۇنى، ئۇ ئىشلىتىلىدۇ. ئۇ ئەرەب تىلىدىچۇ بار. ئۇ نېمە قىلىدۇ؟ ئىشلىتىلىدۇ. لېكىن ئىختىلاپ بۇنىڭدا. بۇنىڭدا يەنە قانداق قىلىش؟ مانا مۇشۇنىڭدىكى، يەنى شۇ ھېلىقى، پېئىل بىلەن مەمۇلنىڭكى ئارىلىقىدا زەرپ كىرىپ ياكى مەجرۇر ئىسىمنى كىرىپ مۇشۇنداق ئايرىۋېتىش مەسىلىسى ئۆزىدە مانا نېمىدۇر؟ ئىختىلاپ مۇستەمىردۇر. ئىختىلاپ نېمە قىلدى؟ ئورۇنلاشتى. نەھۋىي ئۆلىمالارنىڭ ئىختىلاپى بۇنىڭ ھەممىسى ئىككى تەرەپ بولۇپ كەتتى. بەزى بولىدۇ دەيدۇ، بەزىلەرچۇ بولمايدۇ دەيدۇ. بۇنىڭدا تەرجىھ قىلغان بىر تەرىپىمۇ يوق. ھەممىسى ئىككىلا تەرەپ بولۇپ كەتتى، كاتتا-كاتتا ئالىملار. ئۇنداق بولغاندا بۇنىڭ ئۈچۈن نېمە بار؟ ئۇنىڭ ئىختىلاپچۇ بار. سىز بۇنى نېمە قىلىپ قويۇڭ، ئۇنى، بۇنىچۇ ئوقۇپ قويۇڭ. ئەمما ئەرەب تىلىدا كېلىپ قالىدۇ. بۇ نېمە ئۇ؟ كېلىپ قالغاندىن كېيىن بولدى دېگىلى بولمايدۇ. لېكىن ئۇ قانۇننى بەركىتىدىغان ئالىملار بار. بۇنىڭدا ئىختىلاپ قىلىشىپ قالغان. بۇ ئىختىلاپى بولغان مەسىلە. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر ئىختىلاپىي مەسىلىدىن قېچىش ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ بىز ئۇنىڭ ئۈچۈن قىلماسلىقىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن ما ئەھسەنە ئىندەكە، زەيدەن دېگەندىن كۆرە ما ئەھسەنە زەيدەن ئىندەكە دېسە بولمامدا؟ بولۇۋەردى، يەنى ئىختىلاپتىن چىقىدىغان گەپ. مۇشتاقچۇ قىلىشچۇ كېرەك دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.